منا محرم ءَ منی زر پورہ بوتاں، زکاتش بر بو، دیم سال ءَ محرم ءَ سالش پورہ بو۔ نوں من گوشاں ہنو محرم ءِ ماہ ایں، من صبر کناں تاکہ رمضان ءَ زکاتاں دیاں، اے صحیح نہ ایں۔ بلکہ ہما ٹیما ٹیم فوراً مردم زکات ءَ بداں۔ پرچہ اے اندازہ مردم صبر مکن کہ مثلاً رمضان ءَ ہشت نہ ماہ بچتا۔ الا ما علماء گوشاں اگاں ہفتگی بچتا مردم ہفتگی ءَ صبر کن، پرشی گناہگار نہ بی۔ بلے اے اندازہ مردم صبر بکن، گناہگار ایں۔ پرچا کہ زکات ءِ دیگ تئی سرا واجب ایں، ضروری و المی ایں۔ اگاں تو گوشے ما ہشت ماہ ءَ صبر کناں تاں رمضان ءَ، تو اے درمیان ءَ اگاں مرت ئے، تو گناہگار ئے، پرچا تو اے مالانی زکات نہ داتا۔ بلے اے اندازہ مردم اگاں لیٹ بکن، بے انتہائی شش ہفت ماہ کہ ما صبر کناں، مردم گناہگار ایں۔ لہتے مردم وتی زکات ءَ داری، پدا رمضان ءَ غریبے ءَ داں، ہمے سمجھی کہ من غریب سرا احسان کنگا آیاں، انچیں اندازے ءَ پیش کن، بلکیں احسان نہ ایں۔ اے مال تئی نہ ایں کہ تو دیگا ئے، اے مال اللہ ئیگ ایں۔ اللہ ءَ ترا حکم دات اشیا کش و غریباں بدے۔ اے احسان نہ ایں کہ یک مالدارے وتی مال ءِ زکاتاں کشی غریب ءَ داں، پدا وتی دل تہا ہمے سمجھی کہ من احسان کنگا آیاں۔ احسان ہچ نہ ایں، بلکیں آئی سرا ضروری و المی، اگاں مدنت ئے گناہگار ایں۔ البتہ یک مردمے وتی زکاتاں پیسرا دات کن۔ مثلاً منا مال و دولت ہستہ، زکاتش برا 11 ماہ گوستہ، ماہے بچتہ کہ منی مثلاً مال و دولت ءِ سالے پورہ بہ بی، بلے من دی یک محتاجے، غریبے، بیمارے، تنگ دستیں، پریشانے، من پیسرا وتی زکات ءَ دات کت کناں اشیا، بلے زکات ءَ کہ سال پورہ بو من انتظار بکناں، پہ ماہے دو ماہ واسطہ اے جائز نہ ایں۔